وأملاكنا ومدعينا ኢየሱስ ክርስቶስ ወዘያምን ልደቶም ማርያም ቅድስት ድንግል በክሬታ ወመንፈስ ቅዱስ እስከ ምጽአቱ አዳሽ በደመዬ ጳውሎስ ሙዘ ለይኩን መልእክቲ ጳውሎስ ነብሰር ዕብራውያን ምዕራፍ 13 ካብ ቁጥሪ 7 እስከ 17 ጸሎቱን በረከቱን አማላጅነቱን ነፍሳት ሁሉም መካን ተክለ ጊዜ ወለተ ገብርኤል ምስሉና ህብረ ክርስቲያን ይሁን። ነቶም ቃል አምላክ ዘኩልኩም መራሕቲ ዘቅርቦም ተመይሎም ከምዝነበሩን ከምዝሞቱን አስተውልኩም አሰራሰርነቶም ጻፉ። ኢየሱስ ክርስቶስ ከማንን ነው እንዘላለም እሱ በአይነቱ ዝኾነ ጋሻ ትምህርቲ አትስሓቱ። በትነቶም ዝሰዓብዎ ሓንቲ ዘይጠቅም ናይ መብልዕ ስርዓት ዘይኮነስ ልብኩም ጸጋን ተጸናሰና እዩ። ንሕና ምሰውዩ ኣለና እቶም ነታ ድንኳን ዘገልግሉ ግና ካብኡ ዝበልዑ መሰል የብሎምን ትሊቀ ካህናት ነቲ ምእንቲ ኃጢአት ዝውፈር ናይ እንስሳ ደም ሒዙ ክሰብሳይ ኣቱ እቲ ስጋ ግና ኣብ ወፃኢ ሓረ ነበረ። ኢየሱስ ካህን ህዝቢ ብደሙ ምእንቲ ቅድሶ ኣብ ወፃኢ ከተማ ተሳረየ። ሕጂ እምበኣር ነቲ ንሱ ዝተቐበሎ ውርደት ተሰኪምና ናብ ወፃኢ ሰፈር ናብቲ ኢየሱስ ዘለዎ ንኺድ። ከመይ ነታት ትመጽእ ደኣ ንጽባል ኣለና እምበር ኣብዚ ነባሪት ከተማ የብልናን። እምበኣርከስ ኩሉ ግዜ ንኣምላኽ ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ምስጋና ነቕርብ። እዚ ከዓ እቲ ንስሙ ዝልመን ናይ ከናፍር ምስጋና እዩ። ንኣምላኽ ከምዚ ዝኣመሰለ መስዋዕቲ እዩ ዝሕጉሶሞ ሰናይ ምግባርን ዘለኩም ምስ ካልኦት ምምቓልና ይትረስዑ። መራሕትኩም ተኣዘዝዎምን ተገዘእዎምን ንሳቶም ከምቲ ጸብጻብ ዝህብ ነቂሖም ይሕልውኩም ኣለዉ። ስለዚ ነዚ ብጓሂ እንተገበርዎ ንኣኻትኩም ኣይጠቕመኩምን እዩ እሞ ተሓጒሶም ከም ዝገብርዎ ግበሩ። ጸጋንያ ፍቅርና ወልድ መንፈስ ቅዱስ ኣብቲ ተዓዳዋርት ተወለታወይነኩም መስለኩም ኸይደ
نسوغنا قدوس مسحاب أملاخ نعبيات يصارروا متحتات جنا صدق يهوم كتبل عبزيحو يصدق زب بارسين أملاخ تجوزوا ديابوس جنا تصارروا نسوغا خواخاتكم كهدمون أملاخ قربوا نسون قربوكم يو أتوم حتى عن أداوكم أسريو أتوم سكول تلبون لبخم عن سبو حزانون بهايون بخيون سحقكم لابخيال حقوسكم منا بحزن لوت أبكن مجزي عبير تحت ولو يسوون لعلكم بلوكم يو نحاول خام فراد كم زي قبا أتوم حوادين حال حدكم عيتنا قاقفو التي نحاول زنكف ويا لعلي حاول زفرد نحقي وزنكف عبل علي حكوي فرد نحقي تفردو خلقا قنا تفردو أمبر تحلو عيكم زلقا التي خادحنني خطف انزخن هاجا حقن فرادن حدا مسيو نسخاد أب بسايكا أيتفرد نسخاد أب بسايكا أيتفرد أنت وايخا تنفتي خم زي قبا نسخادكم أتو لمي ويصباح نابتا ختماتي خنخيدنا الناقد تخلصي ولا تجريها ومسكون البرشال على المعلم ببراويات مراك أسران سلسل مراك أسران عمشن كعصر سلسل كتف الزمن قرب معلتات مسحالة بدما نقص أغريبا بركين نفليستوس كبسكونا كيساريا وردو أبو وصح معلت مسكورنا فيستوس نتي نقص ناي باولوس نجر كمزيز سعدنا ولا أزنتولو فيلكس بوصرو زحاتو بوصبعي أبزأ الله نبي يرساليم كيدو كل خدمة لكان كهنات أيهودن عبيتم من مسيهم بزعبو نجروني كفردون لمنني نصوم مس كسستو كسنكستو كيف بركة بتي زخسسو كمس عارك زي كي هبكا تقاطع جمكا نحاد أبكا أحلفكا مهب سرعة رماويان تمزي كنا نجركوهم أبزن نساكوها كيدم قوغو نسباحيتو أول أمنر فرزي تغميته نتسبعي كم سوى أزوسكو وتم كسستو مسكومون أنا كم
ዝተጸቢኽዎ ክፉእ ክሲ ኣይምጽኡለይን እንተኾነ ብዛዕባ ናይ ኣምልኾምን ዝኾነ ነገር ብዛዕባ ሓደ ምዉት ጳውሎስ ግና ሕያው እዩ ዝብል ሓደ ኢየሱስን ይካተሉ ነበሩ። ኣነ ኸዓ ዝገብሮ ምስ ጨነቐኒ ብዛዕባ እዚ ነገር እዚ ክትፈርድ ናብ ኢየሩሳሌም ክትድይብ ዶ ምኮተኻ በልክዎ። ጳውሎስ ግና ፍርዲ ቄሳር ክሳዕ ዝወሃቦ ይግባይ ስለ ዝበለ ናብ ቄሳር ክሳዕ ዝሰጥቶ ክሕሎ ኣዘዘሉ። ኣግሪጳ ከዓ ንፊስጦስ ነዚ ሰብኣይ እዝዝ ኣነ እውን ባዕለይ ክሰምዖ ዘለኹ በሎ። ፊስጦስ ድማ ጽባሕ ትሰምዖ በሎ። ምስ ባሕቲ ድማ ኣግሪጳን በርኒቄን ብዓብዪ ክብሪ መፁ። ምስቶም ሓላቆ ሽሕን ናይታ ከተማ ዓበይቲ ሰባትን ናብ ኣዳራሽ ፍርዲ ኣተዉ። ፊስጦስ ከዓ ንጳውሎስ ከምጽእዎ ኣዘዘ። ፊስጦስ ድማ ከም ዝበለ ኦ ንጉስ ኣግሪጳ ኣቱም ኣብዚ ምሳና ዘለኹም ኩሉኻትኩም ኣይሁድ ኣብ ኢየሩሳሌም ኮነ ኣብዚ እዚ ብህይወት ክነብር ኣይግብኦን እዩ እናበሉ ዝጠርዕሉ እዚ ትርእይዎ ዘለኹም ሰብኣይ እዩ። ኣነ ግና ኣብ ሞት ዘብጽሕ ነገር ከቶ ኣይረኸብኩሉም። ባዕሉ ናብ ቄሳር ይግባይ ምስ በለ ከዓ ንምስዳዱ መዲበ ኣለኹ። ብዛዕባኡ ናብ ጎይታ ዝፀሓፎ ፍሉጥ ነገር ግና የብለይን። ስለዚ ንሱ ምስ ተመርመረ ዝፅሕፎ ነገር ምእንቲ ክረክብሲ ናባኻትኩም ናዳ ከዓ ኦ ንጉስ ኣግሪጳ ናባኻ ኣምፅየ ኣለኹ። ምክንያቱ ንሓደ እሱር መክሰሲኡ ከይነገርኩ ምስዳዱ ቆኖም ኣይኮነን ኣይተረኣየንን። መልኣው ኣበይ ቃል እግዚአብሔር ولا مفضون هربنا ونطلب أسرهم وصفنا وكل سنة مصر جاءنا وكرم ونكن قبل الجنة وسأل قدنا وكفى لذكر سامك قدس أنت صارنا وبارك لا إله أمرتك وأعزها لذاتي حسد وإن أنت ذكرنا بمعنك እግዚአብሔር አምላክና መስዋዕት አበና አብርሃም ተቀበልካ አብንዱ ይስሐቅ ወልድ በጃበየ አዳሪሃ ዘወልድ ካልኦ ቤታ كم أعطانا أنتم أعطانا تقبل أكون دما بسالكان مالكان قبل عجل آخرنا كله سيوت أنا حتى أبنا نصان كم قولنا أو مقصد أبكر منا نحن خامس كنا كنا قبل كذا أنا قولنا بقول زمان وطنا بحق ونسنا بيننا ودستان بحق وسن كنا قبل كذا كنا كنسولة تلو سلام لكلكم سلام المسيح
ዝኾነ ቤተ ክርስቲያን ዘክራ ድሕነት እንልምነኪ ክብርተ መላእኽቲ ቅድስቲ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላክ ኣደ ክርስቶስ ደስ ይበልኪ። ጋብና ካርገልና ጸሎትና ናብ ላዕልና ፍቁር ወዲ ክዕርግልና ብሓቂ ናይ ጽድቂ ብርሃን ዝኾነ ክርስቶስ ኣምላክ ዝወለድክና ደስ ይበልኪ። ንቤተ ድንግል ነብሳትና ማለት ገብረላ ሓጢኣትና ካርገልና ናብ ጎይታና ለምንልና ድንግል ማርያም ቅድስት ንጽሕት ወላዲተ ኣምላክ ደስ ይበልኪ። ከመንት ደቂ ሰብቲ ለምነ ሓጢኣትና ካርገልና ናብ ክርስቶስ ወዲ ክለምንልና ደስ ይበልኪ። ናይ ባህርና ጥንቀት ዝኾንኪ ደስ ይበልኪ። ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክና ደስ ይበልኪ። ኣብ ቅድሚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናይ ብሓቂ መተዓረቂ ዝኾንኪ ማለት ገይሩ ሓጢኣትና ምእንቲ ዝሓገልና ክዝክርልና ንልምነክ ኣለና። ብውእቱ ጊዜ ባርኮት
أنتم تسموا ولكم سلطة أنتم لرياء إذا لسماءكم أهم لنا نرسل نبيان نظام بات أمن جاك القدس እግዚአብሔር አምላክ ነው መድኃኒነ ወፍቅሬ ሰብእ አንተ ዘመነው በወላዲተ ቅዱሳን ወላዲተ ወሐዋርያት ከንጹሐን እስከ ኩሉ አጽናፈ ዓለም ተመስበክ ወይምሃር ወንጌለ መንግሥትከ ወይፈውስ ኩለ ደዌ ወኩለ ሕማመ ዘውስተ ኩሉ ሕዝብከ ወይዘኑ ምስጢረከ በአዘን ቅድመ ዓለም ወይዘኑ
زينو أملاكنا كون لألنا برهانك وصدقك وآبائنا ألبابنا ولينا ورسلنا دلوانا نسمع بطبعات قرون جلد قدس أقوذر سمى باكتو الله نقبل بكما سمعنا كما يفيد علينا كريسنا ينت أهدس على سوى سساوم كما تسرعي أبسانا لحزبك ونكون دلوانا كما نستسمعات بروك እግዚአብሔር አባተ ለዓለም አምላክነ ወብሩክ ወልድ ዋሕድ ዘተወልደ ማርያም ቅድስት ድንግል ለዘዚአነ ወብሩክ መንፈስ ቅዱስ ጰራቅሊጦስ መጽሐፈ ኩልነ ሃሌሉያ ቁሙ ወአጽምዑ ወንጌለ ቅዱሰ ዜናሁ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ كله سب كريم صبوح ويدي نس صفرو بسم الله. ثلاث سؤالات اليوم. ثلاث سؤالات. سؤال ايش؟ مجلسو كنتي إلو إسلام مر إسرائيل دفاع نزل أجر تجيبه حتى بحكي لك الله بطن زرب زرعنا ويون مسكرامنا jadi مسكرامنا أتقبلون إلو ناي مدرك أجر نجركم كذا تعامل ناي سماي نجر نجركم جدا كمية جركم تعامل بجكا أتي كاب سماي دورنا وجسر ناك سماي زعارك حدا كواي يبون هو زعامل زبالة كله نايزل على نقط من أنت تركب تقدر كيف تفلسي كم كم مسير عبارها مثلاً صهرو ودسر دناهم مو بسكر يقبل أيه بتحدث وجود زعامل زبالة كله نايزل على نقط من أنت تركب تقدر كيف تفلسي أما نقط بديا كسع زرب كسع كندزي نعلم القرار مكنياتو أملا نقط نعلم زرعه علم هو من تبتعن تقدر نعلم تفضلوا أيقونن itu زأمن أي فقدان itu زأمن كنا
هذا هو الأمر الذي أمن بروح الرجوع في الزئير نعم علم مثلا كسر بنا يروح كل شيء سبحانه كاستماع ومكيناته كتير كتير بدرو زمان كله كتير بدرو من تغير الناس برهان يصل البرهان برهان أي مثلا كتير حتى الزمان كمان كنت تزاد أمر سلام الجبر تجبرو من تبغيلس نعم برهان إذا مثلا زي أمن بروح الرجوع
ጸልዩ በእንተ ዛቲ ቤተ ክርስቲያን ቅድስት ወማኅበርነ ውስቴታ ንበል ኩልና በጥበበ እግዚአብሔር አውስኡ ጸሎተ ሃይማኖት ክርስቶስ አቀዲምና ከምስተ ነገርና ምህላዊ ምክንያት ስለዘይብሉ ብኩሉ ዘመናት ሁሉ በመጀመርታ ፈጸምታን የብሉን ዘይጠፍ ብርሃን ኣለውን ኣብ ምዕራፍ ዝፍል የልውን ክልተ ኣይኮነን ሰለስተውን ኣይኮነን ናይ ውሰኸኑን ንዘላለም ዝነብር ሓደ በይኒ እምበር ዘይፍለጥ ስውር ኣይኮነን እንታይ ዳ ኦሪትን ብነቢያትን ብርግፅ ፈሊጥና ኢና ንሱ ገዛ ኩሉን ኣብ ልዕሊ ኩሉ ፍጥረት ስልጣን ዘለዎ ኣብ ጎን ጎይታን ምራንን ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ሓደ እዩ ዓለም ከይተፈጠረ ዝተወለደ ዋድ ንሱ ማለት ዝኾነ ኩሉ ሰራዊትን ሲመታትን ስልጣናትን ዝፈጠረ ዳሕራዋይ ዘመን ሰብ ካብውን ዝፈቐደ ብዘይ ዘርእሰባ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ዝለበሰ ብዘይ ሓጢኣትን ኣበሳን ከም ሰብ ዝዓበየ ኣብ ኣፉ ሓሰት ኣይትረኽበን ድሕሪ እዚ ብስጋ መከራ መስቀል ተቐቢሉ ሞቶም ሳልሳይ መዓልቲ ሞቶም ተፈልዩ ተንሥአ ናብ ዝኣፉ ኣቡ ናብ ሰማያት ዓረገ ብየማን ሓይሊ ተቐመጠ ካብ ሰረፀን ዓለም እውን ዘድሓነ ምስ ኣብ መንፈስ ቅዱስ ዝኾነ ፕራክቲስ መንፈስ ቅዱስ ዝሰደደልና እግዚአብሔር ዝፈጠሮ ኩሉ ፍጥረት ንጹህ ከም ዝኾነ ዝድርበውን ዝድርበውን የብሉን ንብል ናይ ስጋ ህይወት ነፍሲ ግን ኣብ ኩሉ ቅድስትን ጽህትን እያ ንሕናስ መውስኡ ንጹህ ከም ዝኾነ መውላዱን ርክሰት ዘይብሉ ከም ዝኾነ ንምህር እግዚአብሔር ናዳምን ሔዋን ህዝቢ ክበዝሑ ኢሉ ፈጢሮም እዩ እምበኣር ኣብዛ ስጋና ምስ ስጋ ዘይትመውት ዘይትብስብስ ነፍሲ ከም ዘላትና ነስተውዕል ንሕናስ በኣና ርኩሳት እዮም እሞ እምነቶም ንዝልውጡ ኩሉ ግብሮምን ኩሉ ምፍላዮም ሕጊ ምፍራሶምን ንጽየፍ ከምኡውን ጻድቃንን ሓጥኣን ዝትንስእዎ ትንሣኤ ሙታን ንኣምን ኩሉ ከከም ግብሩ ዝፍረዱ መዓልቲ ፍርዲ ከም ዘለውን ንኣምን ደጊምና ከዓ ኢየሱስ ክርስቶስ ሰብ ብምዃኑ ከቶ ህንጸት ከም ዘይብሉ ንኣምን ብሓቂ ሰብ ዝኾነ እግዚአብሔር ቃል እዩ ናይ ኣብ ሊቀ ካህናት ኮይኑ ንፍጥረት ሰብ ምስ እግዚአብሔር ዝዓረቐ እዩ እምበኣር ከም ስርዓት ኣይሁድ ኣይንገዘ ኦሪትን ነቢያትን ክፍጽም ከም ዝመፀ ንፈልጥ ኢና ኩሎም ህዝቢ ንዑ ተስፋ ዝጽበዩ ካብ ይሁዳ ካብ ሱር እሴይ ዝተወልደ ኢየሱስ ክርስቶስ ስልጣኑ ናይ ባዕሉ أبصره دم لكن يسوع كريستوس أبو تعالى هو الذي متوتكم من سجدائكم أتاكم قبل برسم قليل أتبقى بخند الأول سلام يسوع كريستوس سلامك هذا እመቦዝ አስተሐቀረ ዘንተ ቃለ ቀሲስ አው ዘሳቀ ወዘተናገረ ወዘቆም
አውዘቆረ ከላለ ቤተክርስቲያን ቅዱስ ለአምር ወይ ጠይቅ ከማሙ ለዚነ ኢየሱስ ክርስቶስ በአንሳስ ስላለ ወይንተ ብራኬ መርገመ ወይንተ ስሬታ ኃጢአት ሳተጋንም ይረክብ ማለት እግዚአብሔር ተንስ ሞተ ዘባ ቀዳሚ በቅናት ለታና አጥተው ጻፉ ለያው ለከዚኖ አምላክ ነው ዳነ ኢየሱስ ክርስቶስ ወመላእከ ኩላ ምድር ሰላም ከንተን ሰማያት ተባት ሰማያት ሰማያት ሰሎከን ዘይሎ ለእግዚአብሔር በሰማያት ኢየሱስ ክርስቶስ እንድመርበት ውስጥ ሰማይ እንደረትን ሳይሆን ሳይሆን በረከት ያለው ለግነት ለክርስቲያን ለግነት ለክርስቲያን በሰማይ ያሉ ልብክሙ መወዛለ በልጉን ፋቄት ጋነን መቦነ ረሊና ዘወይ ይቅረብ መቦ ዘወልቀ በኃጢአት ይርሳስ መጽይት ረሳ መቦ ዱየሊና ዘወይ ይቅረብ መቦ ሱ ወዘይኮነ ሉጻይት ገሃስ መቦ ነኪርም ትእዛዝ ለኢየሱስ ይትከላ
መቦዝ ያስታቅን ነቢያት ያክስሩ ሰማዕተ ተዋሕዶ ያድነው ሰው መስቀል ይፋ ወይ ገይ ማዘጃ ቢስ መይሬነ ይብነ አብርሃም ስለወልዱ መላእክት ቅዱሳን ለየውስ ቤተክርስቲያን ንሩስ ነጽሩ ነፍሳክሙ አንሱ ነፍሳቲክሙ ወለቤትክሙ ይዝክሩ አበሳው ርዩ ከመን ይያል በማት ምስለካሉ እግዚአብሔር ይሬ አለሉ አለዋቢኩም ንቅረብ ለመድኃኒተ ሕይወት ወቅድሳት በጥበበ እግዚአብሔር ንሳይ ዘተውበለነ ጸጋ أجرتنا أنت وأتم المزاق أنت صهم ونسجدان مرسهم وجل تعوق برهان الأسمان والأملاك يا أبنا لنا وإن زيت أتى سجاك تفيد وصنعت تأمن وتبر وهاي لا ما نزل سنة وزت ما يتصفى أمر من أصحاب لتسمعنا كما زلنا ولد مسحنا نكون أنك تكلم وكل حزبك جاك سويتك سمع بصلح وقدوس رسالكان باباسات أبا باسليوس وبزولك باباسنا أبا باولوس انزياقودوك በስለቱም እስጢፋኖስ ቀዳሜ ሰማዕት
ዘካርያስ ካህን ወዮሐንስ መጥምቁ ስሉስ ቅዱስ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ክርስቲያኑ ዝኾኑ ህዝብኻ ብበረኻ ሰማያውያን ምድራውያን ታረፍ ጸጋ መንፈስ ቅዱስ ናባና ናይ ቅድስት ቤተ ክርስቲያን ከዓ ኣብ ደገታት ምሕረትን ብሃይማኖትን ከም ዝረሓቡ ገረና እምነት ቅድስት ስላሴ ሓወልት ክሳብ መወዳእታ እስትንፋስ ፈጽመልና ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዝሓመሙ ህዝብኻ ብዝሓዮም እሞ ፈውሶም ነገሻ ንዝወፁ ኣቦላትናን ኣሕዋትናን መሓየሉ እሞ ብሰላምን ወንናን እናጎቶም ረሶም ንፋሳት ሰማይን ዝናባትን ባረኽ ከም መጠን ጸጋኻ ናይዛ ዓመት እዚኣ ተረግድር ወይ ባረኽ ኣብ ገጽ ምድርኻ ዘውትር ሓወስን ተላን ግበርና ሰላምካ ኣጽንዓና ኩሉ ግዜ ንኣና ሰናይ ነገር ክሓስቡ ልብስምዓት ሓያላትን ዝኾኑ ምለስ ኩሉ ሰዓት ኣብ ቅድስት ቤተ ክርስቲያንካ ንዝእከቡ ሊቃውንቲ ቤተ ክርስቲያን ሰላም ሃብ ወኣምላኽና ንነፍሲ ወከፍ በብስሞም ኣብ ቅድሚ ሓያላት ዝኾኑ ሰላም ኣብዝሓለዎም ብኹሉ ሃይማኖት ኮይኖም ንዝሞቱ ዝሓረፉ ነፍሳት ኣቦላትና ኣሕዋትና ኣሓትና ናዕርፍ ክርስቶስ ኣምላኽና ኣብ ኢየሩሳሌም ሰማያዊ ዋግኦም ከፍሎም ብዕጣንን ብቁርባንን ብወይኒ ብሜሮንን በመብራህቲ በመጋረጃ በመጽሐፍቲ ምንባባትን በአሁን ቤተክርስቲያንን ንዝሓልዩ ባረኽ ኦ ክርስቶስ ኣምላኽና ምሕረት ንምርካብ ኣብዛ ምሳና ተኣኪቦም ንዘለዉ ኩሎም ረሓሓሎም ኣብ ቅድሚ ወትርሐን መደገፍን መንበርካ ምስዋዕካ ንዘቕረበካ ኩሎም ተቐበሎም ለዝተጨነቑ ሰብነት ኩላ ሓጎስ ካሕጉሳ ፍጹም ካሕጉስ ፍጹም ማዕዘብቲ ንዝተቐርፉ ኣብ ስደትን ኣብ ምርኮን ዘለዉ ብመሊ መግዛእቲ ንዝተታሕዙን ኦ ኣምላኽና ብምሕረትካ ኣድሕኖም ኦ መምህርና ኢየሱስ ክርስቶስ ናባኻ ኣብ ምስልዮም ግዜ ክንዝክሮም ንዝኣዘዝና ኩሎም ኣብ ሰማያዊ መንግስትኻ ዘክሮም ናይ ናሓታትን መራኻ ዝክሮም ኦ ጌታ ህዝብኻ ኣድያ ኣስተባብር ኤጲስቆጶሳት ቀሳውስት ወዲያቆናት ወኩሎሙ ህዝበ ክርስቲያን እግዚኦ ጃከና እግር ወጃከን ባረክ ወዘልፈን ስለከ እግዚኦ አበል ኡላም ዘይነግስ ለመዛግብተ ብርሃን ሐወሳለ ኢየሩሳሌም ሰማያት እግዚኦ ለስልጣናት አርሰ መላእክት ወኃይል አጋዕዝት ወስብሐተ መናብርት አሰብተ ብርሃናት ዝታብቅ ወንጉሰ ነገሥት አብተ ይስኩለ በእድ ወይመልክ በምክረ ዚአከ ወልድከ ኢየሱስ ዋሂድ ዘተሰቅለ በእንተ መድኃኒትነ ለትነብሩ ተንስ ዘበቃለ ኪዳን ከቦቱ ስለነበረከ ደመረከ ቦቱ ወዘትባይነት በኖቆም ውስተ ማኅፀነ ድንግል ተጽንሰ በከርሥ ሥጋ ኮነ ወልደ ተጣብቀ መንፈስ ቅዱስ ንነጽር እምድንግል ተወሊደ ከመ ፈቃደከ ይፈጽም ወሕዝበ ለከ ይዝራ ቅዱሰ አውስ
ሙታነ ይርገቡ ሙታነ ያህዩ ሞተ ይጻሩ በማእሰረ ሰይጣን ይትክ ፈቃደ አቡሁ ይፈጽም ወይጅስኤለ ወያርሁ አናቅጸ ሕይወት ለጻድቃን ያብር ስርዓተ ይትክል ጽመተ ያእትት ለሕፃናት ያልቅ ወትንሣኤሁ ያግብ በኢት ሌሊት ተባቲ አመያግቦ አንስኡ ደይቱ እደዊክሙ ከሳበ ወብፁዓት ለነውር ኢየሱስ ክርስቶስ ዘኩሎ ፍጥረት ወነፍስ ትርኢት ወይሰወት ማቲ ለከዝንቱ አማሃ መብልዕ ወመስል አቅረብነ ለቅዱሳትከ ክብር ለነ ይኩነነ ለኩነነ ወኢለዘት የጸላይ ወይመ ወስለ ስጋነ ወለጥና መንፈስነ እግዚኦ አምላክነ ሀበነ በስምከ አብይ ንጉየም ኩለሊና ቢያሰምረከ እግዚኦ ሀበነ ይሰደድ እምነነ ኩሎ መክረሞት ለዘበስምከ ተጽፈሩ ሳጢሞን ሰራዊት መቅደስ ከዛርያም ስለዚህ አከይት ማሞት ወይ ደነግጥ ወቀላያት ሰጠቃ ወጸላይት ከየት መንፈስ ሀቅል ይርአድ ወከይሲጋዝ ወይ አምን ይርአድ ዋላዊ ነበር ማአድንዛ ቀናት እንኳ ዝሉ ለስገሰት ወይሰራው ቀረነ ወርቅ ጸማሪ ሰስል ሀበን ንግስታዎች ዘርዘር ሁሉ ተወጣት ህንዝ ሀብ እግዚኦ ላይ እንተ ልብነ ውሳጢአተ ቲያከር አያወት ያከር ወድሳከ እንዘይዘከባከ ወይ ቀና ለገጽ ማአንተ ባቲትከ መቆጠም ወልዱ ወቃሉ እግዚአብሔር ዘኩሎ ለከይተናይ ለለጸጋ ከዘከ ፈስለነ ወለ አጥም ወለ በጸጋ ቦዝ እከብ ወለ በኃይለ ልሳን ሰብሁ አምነ ዘበቃል ልሳን ተምሁሩ አርዝ ለገብር ፈቃደ ከለዝልሁ አድም በኩሉ ልብ ናስተብቅ እግዚኦ ማረነ እግዚኦ መከነ እግዚኦ
እግዚኦ ለኩልነ ድማሬ ለለንፍጦ ቅድሳቲከ ንስቀል በኩሉ ልብን አስተብቅዖ ለእግዚአብሔር አምላክነ ህብረተ መንፈስ ቅዱስ በበንተዚህነው አምላክነው ዳነ የስኩርሰጎ
ولنا علينا كل هذا سوى كل جاي كل كذا كل على ما ستوى كل كذا تدمر الله ورسول على يوم على ما يوم سكوان سيوم سكوان وبنا تقوي حيل
علينا أمرنا بنا كل ساعة كان فاتتنا كل ساعة كان نجيب ساعة لا نقسم لهم معذورنا وبدأ أن نبدأ كل ساعة سمعنا ناول Rasulullah berkata sama Islam namun berkata sahabat berkata Yesus Kristus sekarang sultan buat kebenaran untuk saat terhadap Tersebut malam kesembilan lawannya juga asal dan malam raja aku dan segala macam itu apa sesuatu yang segala yang untuk kesenangan.
بسم الله والولد ونعوذ بيده ورسوله بمصعب الدراسة من الثلاثين على عربيات البيت أمره وعمل سبحانه الراويات القاتلة بعضوت يعني يكمل الراوي من الواجد عادي لين وسلسة وخير الزعام وود ومركز فلوس وهذا ليس ويتعامل بمثلث تسكو بعد أقل والمين من الناس والبلدان من وبدون ذلك ذلك تسعة ويتوارد لنا سنتحمل كما من العربين كرزان كما جابر أهل إسرائيل الزهري من راوي ملكة زرع ومن بكرز والرواية زوج كنا وزن بليه سأل وزقنا إن زقنا برهان بتندك مع السنة العقار عاور كما يعني موعد بداري موعد جانا ومن مدارس بسبع من بس من مرة من دعمان دين بقول جزية ورزق سكان من ناس يتكرر براوي وما زوج نفس الواقي بدباوي وزندو سكان توالى البلدوسي من الملكات ومن الواحد يتوالى سن ملكات وزي يتفلت وزي يتولد وانا زندو توالى كما يكون زندو كريوتو راويات زودهم ملكات وتزويد بين سن العدوات وعدو مسيد تسقوا وتسقوا بتشمع وبكم بتشمعود وملكاتو عادي ما بتشمعود وبتزويدو والأمر ما كما تنقلوا حوالات الدعاء ما يمانو وأصل قوم مجلد زراعة يمانو زنبا من فترة بنسانات يوم وفاد السنة نور وزان وطرعنا بدو تبصريوس علي على بركة وعدنا جوس بسي حواري ما بدأ يمانو كنا وقربنا زميل ويوان أبوه الجمهور السيد لما رأى الضب وأبوه المرضى اللي يجي بنزين الرصاص ويوهابوا مدى والعلوس وتعليل لكم لكم الأبي الأبي يروه أبي معروف وذلك معامل اليوم وهو يدرسون من قيادة ما لقد
وأنا بمنطق وعيدي لك ويتك ولا هو من له وأولكم نوابون للسورة العربية الرسيدة ويبيت يده لو يكون آيات وكلهم زكاة وكلهم آخرات وكلهم تنزيل وكلهم مزيد وبلغون وكل ما كانوا كلهم يتعاملون كما كان وهذه النفس وسمعت من شغل السميت الأمور وتعاملوا ويوم لنا مسؤولات مساعدين وبعدين كده مصعب زينون وكل زي نبي قواعد الكتابية قاضي كذا تسعدون عن قواعد الكتابية بنسيت وبنتي مصعب وقواعد الجميل وثلاثة لذلك يقولون زي صندوقنا ممكنات تكابرهم بندر أوقاتي كل يفسر سليمان المصري زي أبوك قالوا وياو وما سمع المرض الذي أو تصعد أوارعين لو هي كذا وأبا على إلى كل سلاسل أكاد ربعي وكلهم معروفان بالروان بيكون سيدتهم لذلك المستقام وسمعوا هاي مرض الذي سكون الرسول كل اسم يدون على يدون لو يدا والكفرون زي كفر على يدون من السنة أمن ولم عادوا لو عادوا أكاد لو لا تبي لو توي من كان اسمه كل عادوا لكابير أبو مثلا كاي مرض عمره موجود وكذا يزيد مثلا كما يبت من خزانة ويسأل من كذا لو بدك بعتيه ويسأل المصنع وهذا وإن تحسس زيتي على المدينة والمياويد ودائما الأمن صدور الكابير قال المرأة وإن وراءه وإن خال كما قلت عادوا لوي وعادوا أكاد ترسقوا وعادوا أكاد ترسقوا الجانب وعلي نبيك من وابون ليوريانوس فرزاوي زي بيه متهاد قدوس باول قدوس وقود يبلس من قدوس باول قدوس يقول ويقول يحمل ويموت من دون باب يتمثل من البابول معني رسيد زي بيه متهاد قدوس باول قدوس يزينه وقود زي يعقوب باول يزينه قدوس يعبد ساعة الوقت وكان ماما يقول قدوس ما يومي بعدي يبيت موسيقى زبطون من تعبير تميد ومالك ولا يوسف نفسه لا بعيدا ولا بعيدا ولا يهوب يعمو يموت لينا نقول تعبير كلام بس هو يعمل بمرقته فهو يقول يعمل بمرقته بيت أمر زبون يقروا من ذي المصنع وهاب وبعد كلما ولد الجواري يرى كلما هذا مثل الإنسان تسوق قاعدة فموجود السماء ورعابة كذا سماء وريبة كذا والعبد ومنبوذ ونكمة ويوم ونمى وكذا وتصفهم ولد وقفوا مراكة تصاب ولد وقفوا مراكة تصاب ومن بسا على موت بس مكتوب الآن وتركز كفوه في هذا إجابة عجالة وإذا رفع حسن تصابه وإن الزمود هذا إذا كالعوارات تصاب وأبوه وعين ذلك وأملاك كان يسر وتصبحوا وتصبحوا من أبراهام عسى الجمهورية وسكاب وقام كمان وتتبنى بسكاب ودم ودوما ونزيد ونزيد ويريد وقلت وتدس مريم يريد وقلت ونسأل من الناس قال يريد براوي والماء زوجت نفس نبابي وتوعد وتوعد
صلوا بنديانا وبنت كلهم كريستيان إلا يبيانون جبال أروح تزهروا بسلام وبفك يسوع ክርስቶስ ሰብሑ ወዘምሩ
ቅዱሳት ሆነሲያነ ከመላእክት ይኩነነ ፈውሰ ዘተመኮነ ስልዋን ህማፀን እንዘ ንስግቦ ለእግዚአብሔር ስጋው ቅዱስ ወእምደሙ ለክርስቶስ ሎ አሜረ
وكل ذا يبارك لسموك قدس لصقان مبارك ولقدسان مكابر فنرجئو أين تعمرو وترد ياك يرعايا وعزان نسنا سكاك بالبرصاب صبنا كما زلبل بين لبور لهير ولا مفقر يسوى أملاكنا اسم الله بنفسه ولنا نصور زي سنن سبولنا زي تمتنا زياك سكاك زياك زمننا عكسك وطعام سنن زياك ومن قدوس يعني وهذا أبني ولا
አድነኑ አርሥቲክሙ ቅድመ እግዚአብሔር አምላክነ በይነገሩ ቃልን ተመይባል ለዘመን ሰው ለህዝብ ቅዱስ ለመጻይሙ ለሰበክ ለብላክ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ እስራኤል ለቁሙ አካሉ ተገበሩ ባንድሮ አው የእምሮ በዛም ደማቁ ወበዚህ መስቆርኩ ተስፋው ካፍርቆት ወበንተ ደብረ ማይኮስ ራፊ ኢየሱስ ክርስቶስ በእግዚአብሔር ሰማዎት ወንድና ስላሴት ወበንድና ስላሴት ለዓለም ማርያም ቢሮ ማሁ
በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አማን ወሰሉስ ለካቲት በዛቲ ዕለት አይረፈት ቅድስት ወብጽዕት ኤልሳቤጥ እሙ ለዮሐንስ መጥምቅ ወዛቲ ቅድስት ኮነት ሀገረ ኢየሩሳሌም ወስማ ለእማ ሶፊያ ወስማ አቡሃ ማጥፋት ወልደ ሌዊ ወልደ ሚልኪ እምነ ነገደ አሮን ዘሌዊ ወኮነት በዘመን ወለተ እህተ እማ ለእግዝእትነ ማርያም እማ አምላክ በሥጋ እስመ ሌዊ ወለደ ሰለስተ አዋልደ ለእንተ ትልህቅ ስማ ማርያ ወይእቲ እማ ለሰሎሜ እንተ ተርከታ ለእግዝእትነ እምግየ ወሊዶታ ዘመንክር ወስማ ለካልእታ ሶፊያ እማ ለይእቲ ቅድስት ኤልሳቤጥ ወስማ ለእንተ ትንእስ ሐና ወይእቲ እንተ ወለደታ ለእግዝእትነ ማርያም ድንግል በክልኤ ወበእንተ ዝኮና ሰሎሜ ወእግዝእትነ ወኤልሳቤጥ አዋልደ እህት ወአውሰባ ዘካርያስ ካህን ለዛቲ ቅድስት ኤልሳቤጥ እስመ ወንጌል ቅዱስ ይቤ ለእንቲአሆሙ ከመ እሙንቱ ጻድቃን ወሄራን ክልኤሆሙ ወየሐውሩ ውስተ ኩሉ ሕጉ ለእግዚአብሔር ዘእንበለነ ወኮነት ዛቲ ቅድስት መካነ ወሶበ በጽሐ ስእለቶሙ ወአስተብቆቶሙ ሀበ እግዚአብሔር ወሀቦሙ ዘንተ ወልደ ቅዱሰ ወቡሩከ ዮሐንስ መጥምቀ ከመ ይክስት ቆሙ ፍቅሮሙ ዘሀበ እግዚአብሔር አሚኖቶሙ ወባህቱ ይወሃቦሙ ስእለቶሙ ፍጹመ ወእሙንቱ ይናፈቁ ወይተከዙ አላ ጸንዑ በስእለቶሙ እስከ ልሂቁ በመዋዕሊሆሙ እንዘ እሙንቱ መካናት ወእምድኅረ ይወልዱ ወልደ ይጠየቁ ኃይለ መለኮታዊት ወካዕበ ከመ ይብጽሕ ጊዜ ጸኒሶታ ለእግዝእትነ ማርያም ድንግል ቃለ እግዚአብሔር ዘሃሎ ቅድመ ዓለም ወይሰብክ ሎቱ ዮሐንስ እንዘሃሎ ውስተ ገጸ እሙ ወይሰግድ ሎቱ በከመ ትቤ እሙ እስመ እጓል አንፈርዐፀ ውስተ ገርሲየ በፍስሓ ወበሐሴት ሰውጓ ታሊሃ እግዝእትነ ማርያም ወሶበ ልሕቀ ዛቲ ወልሕቀ ብታ ዘካርያስ እነሆ እግዚአብሔር ገብርኤል ሀ መልአኮ ወዜነዎ በእንተ ወልዱ ዮሐንስ ወአጠየቆ ዘይከውን በእንቲአሁ ወእምዝ ጸንሰቶ ወወለደቶ ለዝንቱ ቅዱስ ጻድቅ ወነቢይ ወሰማዕት ዮሐንስ መጥምቅ ወተፈስሐ ልባ ወልደቱ ወአይተተ ዝንጓጉሃ ወርእየቶ ለእግዚእነ በሥጋ ወተአመነት በመለኮቱ ወተፈስሐት በአድኅኖቱ
ወእምድኅረዝ ሀይወት በቅድስና ወበንስ በከመኮነ ቀዳሚ ወአይረፈት በሰላም በረከታ ይሃሉ ምስሌነ ለዓለመ ዓለም አሜን። ሰላም ለኤልሳቤጥ እንተ ወደሳ ወአልዓላ ሉቃስ ወንጌላዊ አመጽሐፈ ለቲኦ ፍላ ሀገረ ይሁዳ ሀቢሃ ሰው በጽሐት እንገሊላ ተሐሲየ ውስተ ገርሳ ወአንተ አጸ ጓላ ለማርያም ድንግል ሰው ሰምዐ ቃላ በዛቲ ዕለት ይገብሩ በዓለ ኩሎሙ ዘመደ ክርስቲያን በእንተ ዘነሥአት ሎሙ ኪዳነ ምሕረት እግዝእትነ ቅድስት ድንግል ማርያም እምኀበ ወልዳ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ ለዘይገብር ተስካራ ወለዘይጸውዕ ስማ ወለዘይውህብ ምጽዋተ ለነዳይ እስከ ማይ ቆሪር ወዛቲ ቅድስት እግዝእትነ ማርያም ድንግል እምድኅረ ዕርገቱ ለወልዳ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ ውስተ ሰማይ ነሲኦ ሥጋሃ ንጹሐ ፈጽሞ ኩሎ ሕገ ትስብእት ወሰሊጦ ሕማማተ መስቀል በፈቃዱ ወበስምረቱ ዘገብሮ በእንተ መድኃኒትነ ወኀደጋ ለእሙ ማርያም ውስተ ቤተ ዮሐንስ ረዱ ዚያፈቅር በከመ አማይፀና ለሊሁን ዘይብል ነዋ ወልድቺ ወለውእትኒ ረዲ ቤሎ ነያ እምከ ወማሚሃ ነበረት እግዝእትነ ማርያም ዘትሐውር ወትረ ሀበ መቃብረ ወልዳ ዘውእቱ ጎልጎታ ከመ ትጼሊ በህየ ወሰበርይዋ አይሁድ ተመልኦ መዓተ ወቅንዓተ ወፈቀሩ ይግርዋ በአይባን ወሰወራ እግዚአብሔር ማዕንቲሆሙ ወእምዝ ተማከሩ ወሲዮሙ አቀብተ መቃብር ከመ ኢትብጽሕ ዳግመ በእንተ ቅንዓቶሙ ወኢትሰ ኢያጽርዓት ሀዊረ ለእለ ዕለቱ ወአቀብትሰ ኢርእይዋ እስመ ሰወራ ምንጡላዕተ ስብሐቲሁ ለወልዳ ወበኩሉ ጊዜ ይመጽኡ መላእክት ሀቢሃ ከመ ይትለአክዋ ወእግዚእነ ወልዳ ይሄውፃ ዘልፈ ወይፈጽም ላቲ ዘሐሰሰት ኩሎ መፍቅዳ ቦ አመ ይአልልዋ መላእክት ውስተ ሰማያት ወያርኢዋ መካነ ዕረፍቶሙ ለጻድቃን ሀበሃለው አብርሃም ይስሐቅ ወያዕቆብ ወተቀበልዋ ኩሎሙ ነፍሳተ አበው እለ አይረፉ አዳም እስከኔሁ ወሰገዱ ላቲ ዘይብሉ ስብሐት ለእግዚአብሔር ዘፈጠረ ለነ ኪያጅ ሥጋነ ወአጽመ አጽምነ ወብቺ ረከብነ መድኃኒተ ወኮንክነ መርሶ ሕይወት እሙስና በተሰጎቱ ለወልደ አምላክ እምነሽ ወምህየ ወሰዱዋ መላእክቱ አብጽሕዋ ሀበ ፍቁር ወልዳ ወሀበ መንበሩ ወተቀልኡ መጥዋልዕ ዘነደ እሳት የምነ ወጽግመ ወአኀዛ እግዚእነ እዲሃ ወሰአማ ወይቤላ መጻኪን ኦ ወላዲተ ወአይረጋ ዲበ መንበረ ስብሐቲሁ ወአንበራ በየማኑ ወዜናዋ ትስብእተ ወሐሴተ ዘዐይን ይርኤ ወእዝኒ ይሰምዕ ውስተ ልበ ሰብእ ዘኢትሃለየ ዘአስተዳሎ ወላቲ ወእምታሕተ መንበረ ስብሐቲሁ ርእየቶ ለዳዊት አቡሃ ንጉሠ እስራኤል ምስለ ኩሎሙ ማኅበረ ነቢያት ወመላእክት ነፍሳተ ወነፍሳተ ጻድቃን ከቢቦሙ ከመ ዓለት ወይቤድስዋ ወዳዊት ይዘምር በመሰንቆ ወይምልእ እስሚ ወለቴ ወርኢ ወአዝሚ እዝነኪ ርእሲ ቤኪ ወቤተ አቡኪ እስመ ፈተወ ንጉሥ ነኪ እስመ ውእቱ እግዚእኪ ወእምህየ ካይበ ወሰድዋ መላእክት ከመ ያርኢዋ መካነ ኩነኔ ወአብጽሕዋ ሀበ ሀሎ ጸናፌ ጽልመት ዘድሉ ለሰይጣን ወለሰራዊቱ ወለኩሎሙ እለ ይሐውሩ በፍኖቱ ወትቤ እግዝእትነ ማርያም ወይዲተ መኑ እንጀርኦሙ ለወልደ ሰብእ ከመ ኢይምጹ እዝየ ወይቤላ መልአክ ኢትፍሪ ኦ ማርያም እግዚአብሔር ምስሌኪ ወእምዝ ጾርዋ መላእክት ወአይረግዋ ውስተ መካና ወማሚሃ ዕለት ነበረት እግዝእትነ እንዘ ተሐስን ጥቀ በእንተ ኩሎሙ ኃጥኣን ወበዛቲ ዕለት ቆመት አመ አስሩ ወሰዱሱ ለየካቲት መካነ ቀራንዮ ወሰአለት ሀበ ወልዳ እንዘ ትብል አምህለከ ኦ ወልድየ በእግዚአብሔር አቡከ ወበክርስቶስ ስምከ ወበጰራቅሊጦስ መንፈስከ ወበማኅፀኔ ዘጸሎከ ተስዓተ አቡነ ወሐምስተ ዕለተ እንዘ ሰማያት ወምድር ኢይክሉ ጸዊሮተከ ወመላእክት ኢይክሉ ቀሪቦተከ አምህለከ ኦ ወልድየ በጸአትከ እምኔ ዘእንበለ ሕማም ወልደትከ በሕቱም ድንግልናየ አምህለከ በአጥባትየ እለ ሐጽናከ ወበከናፍርየ እለ ሰአማከ ወበአይዳውየ እለ ሀቀፋከ ወአይጋርየ እለ ሐሰሶ አምስሌከ አምህለከ ወቦ ለሰከብከ ውስቴቱ ወበአጽብዕተ ዘተጸምደልከ ቦቱ ኦ ወልድየ ወፍቁሬ ስእለከ ወአስተብቁዐከ ከመ ትስማዕ ቃለ ስእለትየ ወከመ ትምጻእ ኀቤየ ወትፈጽም ዘውስተ ልብየ ወሶበ ትቤ ከመዝ እግዝእትነ ቅድስት ድንግል ማርያም እሙ ለብርሃን ወረደ ሀቢሃ እግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ወምስሌሁ እልፍ አእላፋት መላእክት ዘያዕውድዎ ወይቤላ ምንተ እግበር ለኪ ኦ ማርያም እሜ ወምንተ ትፈቅዲ ከመ እግበር ለኪ አውስዓቶ እግዝእትነ ወትቤሎ ኦ ወልድየ ወፍቁሬ እግዚእየ ወአምላክየ ወመድኃኒየ
وتسفاي وصواني ورعيك تبكتي وبك صنعيك بوسط كرسمي وبوسط مايتن أنت كلنكني وأنت ذكري وكلية ويزيني سمعني صلوتي وعاصم وآمتك بأنت زي قبر تذكاري وزي حنس برطولي عاوزي ألبس قلوبا وزي هوت الوي وزي أبل هو ويستي طموع عاوزي نعزز وزونه ويستفسر تكوزي وزي سهل قداسي ويسمي ولدو بسلي وزحالي مهلية ببعالي سيو أبيو سيتا سنايا زمهاليك زعيني ري وإذني سمع واستلبس زي تعالي أسئلك وأستبقعك بأمس كله زي عمن ويتبكر بتنمر الناي حيك السيو أبيو وزا أمقبرنا تعاليها تذكرت تذكرك رهابة وتمع وكله أتبع ذلك نجلك أعواوسا زين يسوس كريستوس ويبلا يقول بكمتبيلني لاتي بكمتبيلني وأبيت لاتي كله سلاتي أقولو تسبعكم نيتو معالكو لاتي برزيه كما إيس وجي سجداني صلوتا وبركتا يحلو مسلين العالم آدم آمين سلام لكي مذهب هج وكيان أمثالك إيه صلاة ابن لإلا سوو اسمكي وسجد كله مكان رتلب لهاتان رتلب لهزنان رتلب لقفان مريم أمان بسمع وولد ومنفس كبيس عالو أملاك عماسرو وستبو ليكاديت مزاتي إلت وانا سماي ذا كدوس ميناس ولقص زاغرمكم عليه تعالى شريع عياف من لا تصدوك زنب لله على توكل زنبيتي مصحف ترسيك اجزيو طريق مبلغ وكل من لا ولا درب نبيات قدسان وحواريات سباكيان سمايت وصادقان ملائكة جبهان ناجر عدي وملكوسات يرام باركو بايزاتي مكان سكارغاوي لهيك امنو سسا لزصحافو بكرتاس ولذا أصحابه ولذا أنبغه ولذا ترجمه بلسان حديث ولذا سمع قاله بإذن الناس بصلاة أمه مريم على كتاب كله بايس ورأي معلنا يسوع كريستوس سلام لكم وزاركان وسماعة الله يرفون بذاتي إلى موايانا عالم أنتم وبزوج تجست سعادة كنا تاريخ وكل سعادة من الساعات يعني يسامود سلام لكم وزاركان ذاتي إلى كلكم وإنتوا عارفين باسماتكم سالس سماعي وسلام سلاسي عدو تستقبل بصلاة أنت مريم قلت ما يسألنا لك نصوص وصدقه ونمو بكلهم صيار ولو سمعت ما لا إله إلا الله سبحانه وتعالى يروه سلمي تعشن البيت وأوار ونزل الإله ورسال ما تيوان بثمان صوت يسكن يا بنت سال ورسل يتولى الأمر الآخر أولد سنة በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አይንተ እግዚአብሔር ካህናት ተርፎን ምስጢርነቱ አሃው ዲያቆናት አቦታት አዴታት ወይስ አምላክ ወዓዞም ህፃናት በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ እንደምሐዲኩም ከመበትኩም ከመለሁም አሜን ለማሪ እግዚአብሔር አምላክና ባና ባናዳቁ እግዚአብሔር ይመስገን ይሁን እግዚአብሔርን ይመስገን ይሁን እሺ ታሪፍና ዘር ሕጂ በህፃናት መዝሙርን ትምህርትኒ ደቅና እንዳወፁ ከለዉ ንኣምን በኣብ ትብል ብምንተ ስላሴ ኩልና ሓፊድና ንዘምር
በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። እሺ ናዕለቱ ሰለስተ መዝሙር ንሕና በቆም እናቀርብና Yeah.
دقنا زماري ملاك يسمعنا زماري ملاك يسمعنا الشيء سوى سلام نعم على سنة በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። አይነት እግዚአብሔር አቦታት ካህናት ተብሎ በምስጢር ተወክለው ዲያቆናት ኩላትኩም ምእመናን አቦታትን አዴታትን አሕዋትን አዓትን ኣብ ቅዱስ ስፍራ ዝተቀደሰ ሓሳብ ዝተኣከብኩም ከመይ ቀኒኹም ከመይ ሓዲርኩም ከመይ ፀኒሕኩም ቅዱስ ኣምላኽና እግዚአብሔር ባና ዝተኸምናደኩም ዘለዓለም ዓለም ዝኸበረ ዝተመስገነ ይኹን። ቅዱስ ኣምላኽና እግዚአብሔር ካብ ዕለት ንዕለት ቆፂሩ ካብ ሰዓት ንሰዓት መዲሉ ነዛ ዝበቅ ሂወት ዓዲሉ ብሽሙ ንርከብ ኣብቲ ናይ ቅድስና ታቦት ብሰላምን ብሕበትን ዘምፃና ደጊምና ክብርን ምስጋናን ውዳሴን ኣምልኾትን ዕለትን ስግደትን እግዚአብሔር ኣምላኽ ይኹን። ከምኡ ከዓ እታ ናይ ቅድስናና ምንጪ ዝኾነት ነደና ቅድስት ድንግል ማርያም ምስጋና ይኹን ማለት እዩ። ሕራይ ከም ፍቃድ እግዚአብሔር ሎማዓንቲ ንመሃሮ ትምህርቲ ብዛዕባ ዝሒዝናያ ዘለና ሰንበት ጾም ወይ ዘወረደ ክኸውን ንሱኻ እውን ጎንኻ ካብ 33 በዓላት ናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም እዚ ዕለት እዚ ኪዳን ዝተቐበለትሉ እያ ከምዚ ስንክሳር ክሕብረና ፀንሐ ማለት እዩ። ንሽካ ብዛዕባ ክሪና ዝምህር ዝምዕድ ዝግስጽ እግዚአብሔር መንፈስ ቅዱስ እዩ። እግዚአብሔር ንኩላትና ክብረና ፍቃድ ናይ እግዚአብሔር ኣምላኽ ይኹን። መበገሲ ኣርእስትና ካብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 4 ፍቅዲ 3 ዘሎ ሃይለ ቃል ክኸውን እቲ ቃል ከዓኒ ሰብ ካብ ኣፍ ኣምላኽ ብዝወፅእ ኩሉ ዳንበር ባንጌራ ጥራይ ኣይነብርን እዩ ዝብል ኣርእስቲ ትምህርትና ኣሎ ማለት እዩ። ስለ ቃሉ እግዚአብሔር ኣምላኽ ዝኸበረ ዝተመስገነ ይኹን። ኩሉ ግዜ እቲ ትምህርቲ ንምክትታል ምቹው ኮነልና መበገሲ ኣርእስትና ክንሕዝ ክንክእል ኣለና ማለት እዩ። ኣርእስቲ ተደሒዝና ምንም ትርጉም የብሉን ማለት እዩ። መበገሲ ኣርእስትና እንታይ ኢለኩም ኣለኹ? ካብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 4 ኮይኑ ኣብ ፍቅዲ 3 ብዛዕባ ጾም ዝነግር እዚ ምዕራፍ እዚ ማለት እዩ። እንታይ ይብሎ? ሰብ ካብ ኣፍ ኣምላኽ ብዝወፅእ ኩሉ ቃል ዳንበር ብንጌራ ጥራይ ኣይነብርን። ገለገለ ሰባት ኣለና ብመግቢ ጥራሕ ንነብር ኮይኑ ዝስምዓና። መፅሓፍ ቅዱስ ግን እንታይ ትብለና ዘሎ? ሰብ ብንጌራ ጥራይ ኣይነብርን። ዘንብረና ንዓናት ዝዓበየ ነገር ቃል ኣምላኽ ምዃኑ ኣብዚ ዝነግረና ዘሎ። እዚ ቃል እዚ ቃል ባዕሉ እቲ ወሃቢ ቃል ዝኾነ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝተናገሮ ቃል እዩ ማዕረከ ሕጂ እንተዳ ሪና እዚ ጾም 40 ንብሎ ዘለና ኩላትና ክርዳእና ቀዳመይቲ ሰንበት ካብ ሎማዓንትና ንጅምር ዘለና እዚ ሰንበት እዚ ከዓኒ ዘወረደ ይበሃል። ዘወረደ ማለት እንታይ ማለት እዩ እንተራኢልና ከምቲ ቅዱስ ያሬድ ሊቃውንቱ ብዙሕ ትንታነ ዝሃቦ ማለት እዩ። ካብ ሰማያ ሰማያት ምውራዱ ዝወረደ ቃል መጀመርታ ቃል ዝነበረ ድሓርከ ስጋ ዝኾነ ኣባና ዝሓደረ ማለት እዩ። እቲ ክገብሮ ዝግብኦ ገይሩ ከዓኒ ንሰማያት ዝዓረገ ተመሊሱ ከዓ ክመፅእ ክወስደና እዩ ማለት እዩ። ሕጂ ዘወረደ ማለት ጎይታ ዓለም ኢየሱስ ክርስቶስ ካብ ሰማያ ሰማያት ምውራዱ ዝነግር እዩ እዚ ዕለተ ሰንበት እዚ ማለት እዩ። ንምንታይ ወሪዱ ንዝብል ሕቶ እንተዳኢልና ንዓይን ንዓኻትኩምን ናቱ ክገብረና ማለት እዩ። ኣነ ንስኻትኩምን ሰይጣን ሒዝና ነይሩ ማለት እዩ። ን5500 ዓመት ዝኣክል ንዓለም ተቆፃፂርዋ ነይሩ ሰይጣን ማለት እዩ። ነዚ ግዛት እዚ ንክምልስ ጎይታ ዓለም ኢየሱስ ክርስቶስ እንታይ ገይሩ ማለት እዩ? ካብ ሰማያ ሰማያት ወሪዱ ማለት እዩ። ካብ ድንግል ማርያም ተወሊዱ ኣምላኽ ክነሱ ፍፁም ሰብ ኮይኑ ፍፁም ሰብ ክንብሎ ከለና ከዓኒ ፍፁም ኣምላኽ እዩ ማለት እዩ። በጀካ ሓጢኣት ኩሉ ባህርናትና እንታይ ገይርዎማ
مالتي لبي سوى كم تنتميو يتمني كم تنصومو يتصمد زي تايم أمنتي سبنت ناتنا وسكزلو خرد مالتي بتي أملاخ النوت التداريني أني أملاخ يتمني أملاك يتمني تقولوا زكاة ونقرات دنا بتي كم تنعين عقاتكم تسمعنا أنزا مهانو كردانا يجبا مالتي كتيلو انتهي دقيق بدأرزي نفس قدس نقولي يسوس بديابلوس نفتن انتهي بلوري قبلنا دولو ناب برخا وصدو يملتقال مالتي نمتايو ناب برخا وصدو كنبل نغلينا صوم أبقران صوم نجنة تزغل لي مالتي نفت سمانقنا اتزبرتعي نقول ما خلا يكون نابز قدام زغيد مالتي قولنا لكوانتا أبوتات كم زنوكونا إذا حجي قداماتنا نقول زلنا بزحات عبيت أبوتات لحتاويان زنورو بصولتناتهم نعلم حسن ما زلو نعم أبنك بخول نابز قدام زي وزيو مالتي قنا كنت قد سالو رسولنا من الرحمن تابو سوانا حمشن إسان حمشن ترائينا نتفتاني حيلو خطر في لنبر نفتنا دليل أيكونا نقدام وزيوي يبلنا أي مالتي أبس مرخاز بعركي كلنا نقردنا زلو 4 معلتين 4 ليتن من تخلما كي بلعي نيرو مالتي حجي اتفتاني مغنيات يدل نيرو مالتي ግን ኩሉ ኣብ መጽሓፍ ቅዱስ ዝፀሓፍ ቃል ነናቱ ጥቕስን ነናቱ ትርጉምን ኣለዎ ንምንታይ እዩ 40 መዓልቲ ጽዮኑ 50 ዲኮነ ወይ ከዓ 35 እታ 40 ንምንታይ እዩ ኣቢሉ ተራይና ብዙይ ትርጉም ኣይኮነን 40 መዓልቲ ጽዮኑ ወይ ከዓ ኢየሱስ ክርስቶስ ማለት እዩ እዚ እቲ ክብሪ ዝተዋህቦ ንኣዳም ኣብ 40 መዓልቲ ስለ ዘጥፍኦ ويتعلم يسوع كريستوس كان دائما وآدم سلزقنا كبر آدم نخملس 4 معلتي تسمى لنا نحن جمعنا ترقم يزي اتغالي ترقم قال ترارين يا أخوينا أبونا موسى نازي حقي 10 تزازات نقبل 4 معلتين 4 ليتن تاجيري سيونا حقولي تسرع مالتي ويتعلم يسوع كريستوس كان 4 معلتين 4 ليتن سيونا حقولي جل سرعنا مالتي بسالسا انترارين يا وين نهاني لتا مدرستي نغسلي 10 تخلت تلايخون لهم مالتهم اليوم 4 معلت بسيهم ندرستريهم مالتهم زي ابنتي مثال يزلوي نحن كلنا نابزلنا من هناك كم تكرسوا تصوموا 4 معلت 4 ليتن تلاتينا نمن نري مالتنا ننقست أملاح نترنت نا كل مرحقاني كريستوس بمخانو أنا يقول نازي عبدالله بزول تاني يزولو قنا السلطان نايوان كنت معارتين ده بزول نعاهم رب الله يكونن تلعاهم زبل كيدنا حجي السرحو بصوم جمرا لنا وإذا لم يسوع كريستوس أبزع على نزيد كلنا نقرب دانا زلو 33 عامة 3 ورحل نيرو معناتي 30 عامت مسكونة ينزل جرزل في الصمود مالتي لك أول 30 عامت مسكونة كنت أقدم أبينا بتنكت جزء تمهرنا يو تتنيو أملاخ ودا أملاخ مهانا أمسكينو مالتي بدأت تنقطي بعركة بوه قاني لا برخاوت زلل وانجلا وماتيوس تدارين يا مالتنا كمي نمهارو كمي حق وانجل مفتسامو كمي أنا ندحنا مش إحنا نقدر نبالو صار مريض مالتي إذا خاني نعين نعهدكم نقول لنا تمرتقون الناي يسخون يقول نقول أنا نساعدكم كندلوا قلنا نقراتنا بتصون كنجملوا كم سكبعنا إيو زنقرنا مالتي حجي اتفتاني 4 معلتنا 4 ليتن كم سنة مصرايو خمتميوي مصرايو انتهي هو مسيركم حجي سيطان كل جزيء حاسبوا زلنا أنا نساعدكم كم تمثل نريو تسلين كفو قال أيكونا كردانا له من كان يقوم مسكين الإسرائيلي صبوا لقر سلازي يقولوا تنقل صناعته نلناتو دايسن بد سيطان معين عهدكم بخمي بتسنى بالتعني عالم يلا زلوا حيالي نصحاب قدس سيطان
ጥበበኛ እዚ ዓለም እዚ ይብሎ እዩ ገዛ እዚ ዓለም እዚ ይብሎ እዩ ማለት እዩ ግና ብክርስቶስ ኣብ ቅድሜና ሓይሊ ከም ዘይብሉ ኩላትና ብእምነት ክንቅበል ኣለና ነዚ ዝገበረ እግዚኣብሔር ኣምላክ ክብሪ ምስጋና ይኹን ማለት እዩ ሕጂ ንክርስቶስ ከምቲ ንሕና ንሓስቦ ኮይኑ ኣይኮነን መፅዎ እንታይ ኢልዎ ብቓል ኣምላኽ እዩ ዝመፆ ዘሎ ፈታኒ መፂኡ ድማ እንታይ ኢልዎ ንስኻስ ወዲ እግዚኣብሔር እንተደኣ ኮንካ እስከ መዘናይማ እንጌራ ይኹና ወይ ከዓ ባኒ ይኹና እስከ በሎ ማለት እዩ ነስተውዕል ኣለና ጠኒ ስለ ዘሎ ማለት እዩ ክርስቶስ ከ ነታ ብቃል ዝመለሰሉ ብቃል ኣምላኽ ይመልስሉ ማለት እዩ እዚ ንዓይ ንዓኻትኩም ዓብ ትምህርቲ ማለት እዩ ሰይጣን ግና ንስኻስ ወዲ ኣምላኽ እንተኾንካ ድብሎ ዘሎ ካበይ ረኪብዎ እዚ ነገር እዚ ኢልና ንሓስብ ዶ ካበይ ንበልና ነርና ኣብ ዝሓለፈ ናይ ጥንቀት ተማሂርና ኢና እግዚኣብሔር ኣብ ሰማይ ኮይኑ እንታይ ኢሉ ነይሩ ብኡ ሰበቡ ፍቁር ወደይ ሲእሞ እሱ ዝብለኩም ኩሉ እንታይ ግበር ኢሉና እዩ እሱ ዝብለኩም ኩሉ ግበር ኢሉና እዩ እዛ ቃል እዚኣ ኣብ ሰይጣን በፂሓ እያ ብጣዕሚ እዚ ቃል እዚ ንሰይጣን ሰላም ክህቦ ኣይከኣለን ማለት እዩ መን እዩ እዚ ኢደፅንዕ ነይሩ ማለት እዩ ከምቶም ኩሎም ዝሓለፉ ነቢያት ከምኦም እዩ ዝመስሎ ዘሎ እስኻስ ናይ ባሓቂ ወዲ ኣምላኽ እንተደኣ ኮንካ እስከ ነዘን ኣይባንሲ ናብ ሕብስቲ ቀይረን ኢልዎ ማለት እዩ ክርስቶስ ከ ጎይታ እንታይ መሊስሉ እዚ ናይ ሎማዓንቲ ትምህርትና ማለት እዩ ኩሉ ሰብ ኢልዎ ማለት እዩ ካብ ኣምላኽ ብዝወፅእ ቃል እምበር ብንጌራ ጥራይ ኣይነብር ኢሉ ናይ መጀመርታ ፈተኑ ሙሉእ ከሕፍሮ ከሎ ኣብዚ ንርኢ ማለት እዩ ክብሪ ምስጋና ንጎይታና ኣምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ማለት እዩ ሕጂ ካብዚ እንታይ ኢና ንርኢ ንሰብ ክልተ ባህሪ ኣለዎ ተቐዳማይ ባህሪ ናይ ሰብ ባህሪ መንፈሳዊ ባህሪ ክኾን ከሎ እቲ ካልኣይ ባህሪ ከዓኒ ናይ እንስሳ ባህሪ ማለት እዩ ከነስተውዕሎ ኣለና ማለት እዩ ሕጂ ናይ ሰብ ባህሪ ክንብል ጥራ ኮይና ሕጂ እንታይ ካብ ስጋዊ ባህሪ ኣለዎ መንፈሳዊ ባህሪ ኣለዎ ማለት እዩ እቲ ናይ ሰብ ባህሪ እንተዳሪና ካብ መግቢ እንተዳ ተኸልኪሉ ኣብ ቤት ሞት ክበፅሕ ይኽእል ማለት እዩ እቲ መንፈሳዊ ባህሪ እንተዳሪና ካብ ቃል ኣምላኽ እንተዳ ወፂኻኒ ኣብ ናይ ነፍሲ ሞት ክበፅሕ እዩ ነዚ በዓለከይ ኣብ ኣምሮፅ ወዊን በዓል ቅዱስ ቄርሎስ ብዙሓት ሊቃውንቲ ነዛ ኣብነት ብምውሳድ እንታይ ኢሎም እዮም ቃል እግዚኣብሔር መንፈሳዊ መግቢ ኢሎም ማለት እዩ ብፍላይ ቅዱስ ቄርሎስ ካ እንታይ ኢሉ ስተልብ ቃላት እዩ ለእግዚኣብሔር እዩ ማለት እዩ ቃላት እግዚኣብሔር ሲ ንደቂ ሰባት ናይ ልቦም መግቢ ክብል ገሊፅዎ ማለት እዩ በዓለከይ ካብዚ ቀዳማይ ፈተና እንታይ ኢና ንርኢ ኣነ ንስኻትኩምን ብዙሓት ሰባት ኣለዉ ኣብሲ ነቲ ሓላፊ መግቢ ኢሎም እምነቶም ዝቕይሩ ሰባት ኣለዉ ማለት እዩ ኣነ ንስኻትኩም እየን እትዮም ቅዱሳን ኣቦታትና ሰብዕና ፆን ገዲፍና ብምብልዓን ብምስታይን ነብል መሲልና ካብዚታት ንሃድም ኣለና ማለት ኢና እዚ ነገር ግን ኣይጠቕመናን ንዓና ቀንዲ ዝጠቕመና ሕጂ ካብቲ እኮ መግቢ ስጋዊ መግቢ ንበልዖ ዝዓበየ መንፈሳዊ መግቢ ቃል እግዚኣብሔር ምዃኑ ካብዚ ክንርዳእ ይግባአና ማለት እዩ ኣብቲ ካልኣይ ፈተና እንተዳሪና ኮይና ከዓኒ ናብ ቅድስቲ ከተማ ወሰዶ ይብል ማለት እዩ ኣብ ገንገን ቤት መቅደስ ከዓኒ ደው ኣበሎ ይብለና ኣሎ ማለት እዩ ሕጂ በረኻ ኢልና ኣለና ሓዝወን ተኻላይቲ ከዓኒ ኣብ ቤት መቅደስ ንብላ ኣለና እዙን ምናቶ ኣብነት ኣለዎ መጨረሻ ንምጥቕላል ክንርኢ ኢና ማለት ኢና እንታይ ኢልዎ ሽዑ ብሓቂ እስኻ ወዲ እግዚኣብሔር ትኾንካስ እስከ ካብዚ ዘሊልካ ወለድ ሓይሊ ንክግምቶ እዩ ፅለፍ ኢልዎ ሓይሊ ንክግምቶ እዩ ደብል ዘሎ ሕጂ እዚ ከዓኒ ካብ መዝሙር ዳዊት ስለ ዝረኣየ ሰይጣን ደብል ዘሎ እንታይ እዩ ኣቦና ዳዊት ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኣቢሉ ነይሩ ሓደ ትንቢት ተነቢይ ነይሩ ኣብ መዝሙር 9 ተዳሪና ኮይና ኣብ ኩሉ መንገድኻ ክሕልውካ ኢሉ ማለት እዩ ብእምነ ከይትዕንቀፉ ባዕዳዮም ከልዕሉኻ ንመላእኽቱ ቀጥኒኻ ክሰደልካ ኢሉ ኣቢሉ ነይሩ ሕጂ ሰይጣን ረቂቕ ስለ ዝኾነ እሱን ኣይሱን ክግምት ኢሉ እዚ ቃል እዚ ኣቢሉሉ ማለት እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካ እንታይ ኢሉ ንእግዚኣብሔር ኣምላክካ
أيت فتاتم نولغاني بتقال عملا كاني بنتي كلاي نجر قبله خلنا سيطان بزويني عرقا أنا مترشا صار سيت ميلا صغيرة انتهى نيرا نقول لا نعين نعهاتكم أسيرة حزاتنا دلنا أبس ساعات زين انتهى الوقت نعمل تنبا أديرهم من كل على كبرت هرايو دبلج نجز على مزز هرايو مالته شو عند هايلو في الدنيا كان تسجل خالصي كل زين نعها خلك هايلو مالته زي بزي أنا أقول لك نحن تحسنا زلنا حجي أبسعد سندارين يا أخوي مالتنا زغلت حتى وإذا علم يسوع كريستوس بتعدست بغال عملاخنكم بيصلوا خلوا أمسي أنت دارين يا أخوي نادنا سيطان بالفارس لزخوني لكريستوس نزيدان دا نسيل ترايون بل لزخون لخبرنا علم زيد فدرس مني بعد وإذا علم يسوع كريستوس مخان كم فمتي دي بأننا مالتي دهرزي تايلو سيطان كباي رحا إلو مالتي من تاي سيطان كباي رحا دولو دولو أملاخ بأملاخ النتو تاي ها كناي أملاخ بأملاخ النتو كناي ولا بتتزازنا إكسيابير سي تاي ديدول أنا كنا أملاخي مو بجكا كال أملاختي آيتهم مخيب مالتي أبتناتو سلازمتو سيطان كباي رحا إلو كقصصو خلو بزغاني نري مالتنا شعور سيطان نايب حكي حفيرون تسعيرون تواردون ككريستوس خيط كولندري كان الحق كله كلنا نرد أزلنا ناتنا سجا وسيلو كم كلهم ميمنان ضد بسحو خاني رح يلو خا كلنا كأريحنا بس كنا نجزاهم الله يكون مالتي حجي أبز درارينا وينا إذن سلست نجارات زين لكونتا أبوتاتنا سلست أرستهات أويلون تليمونيا نستوعب لنزين بالكلام فتن كنقل لنا بترش تدون لهم راعي لازم زمور لكون سلسلتين 10 شمودا أبوتات تايلمين سب لازم سلست حاجات زين كملغ دراغيلو بخلاص يسندف لهم مالته حكومين من ينزل سلست أرستهات أو تباهلن لنا ترارينا قداميتي سسعة كرايتي تعبيتها سالسي تقاني فوق جنزبها سكحجة 5 ساعات زيادة نحن خليتكم وشنا نفتش كابسن سلسة زياسي أنا نسخاتكم الناس عادينا انتو خنا بسلستي انتو حزاتينا تري تقاقيني خنا يدراهوكم مالتكم تري كونا دن كاب سلستي بحانتي تاكوين مالنا قلينا 6 ساعات كنكون نخلينا قلينا ها تعبيتين ياتات كنكون نخلينا قلينا هاني فور جنزب عينا دعوة الناس عبسن كنهن نخلينا مالتنا إذن نقرات زينكنا نمنست أملاخ زين بصحيان إذا نقرأت زين كلنا كنستوعب لنا نقبلنا مالتنا إذا نقرأت زين لو تنقد دامت فترة الدامن هوانا كاتز نورو نايكل وقرنت نابز على نسخاتكم زندنا نمرت بصندوق نقرأتين بالتعامل مستوى على كل بلد نقرأ لنا سيدان نجل مرتا بتي أول بلوت لأدامن هوانا ريو مسكنا نزل نقرأت زين يزيو أبتمن تصويرات يوم مالتي الدنيا هوا كسيدا خلص إذا سلست على زين تتكين البري نذاكر أيتم العواز ولو كريستوس بقى نملع تعمتي إلوا نمرايا أتبك حرق زوب ترى توبة حرق أزياء كابزيان ترى بيلكم سيلوا مالتي حجز زين كليا كلنا تنملع ناس السعي مالتي وتتعبيت كان الله الناس مدلاي كم أملاخ تكون وصلت تقوم يدخلون دلوا فالساي كذا كل مس بكا ناتون بقولوا فارقان زمي مالتي حجي سسعة مالت كل شيء خلنا نستوعب لنا زي توهبك مدلاي مهانهم فلت كلامنا ترى ما سسعة مفرس علينا حجي أبسعة زي بكا كقتلا له خوش تيلا بعدنا نامس زيادة نزارة بكبرنا سسعة من استعملنا كورس أيقولني مالتي تعبت مالت أملاخ النت مدلاي سيطان نزال نجرزيا أباس لزخونة كابس نورو كبري وديكو مالتي نعين عقاتكم كودك ديدك لزخونة أسكالا كان نهار دهراي بني بكا دهار لا على مسبة سحنا يسحبهم أولا دخانا
بخفة يخون مالتي تعبيت مالت كان بغالو أنا خلت مدلاي مالتي فورغان زبكاني كمزي ياخلني زي مبالي ياخلني زي اللي يود كاني منهم دين مفتار يحايش زوي كانوا صغروا اللي كبارنا مالتي حجي كل جزء نازل سعره اللغاني سلسته ما يتسكر مسيرتك እግዚአብሔር ታገርናለ ማይና አሃትኩም ይብናለ ማለት ነው ስሰዕ ከመዘና ሁሉ ሐሳብ እንታይ ክንዝክራለና ሁሉ ጊዜ ትዕግስቲ ብጣዕሚ አውሉ በቃ ትዋጋናቱ ዓለም መሆኑ ሁሉ ጊዜ ስሚዕና ስሰዕ ለዓለምና ሁሉ ለትዕግስቲ አቅርቢና ሁሉ ያይግባና ማለት ነው ኮሚን ትዕቢት ከመዘና ሁሉ تحتنا كل قدسنا بوتاتنا بتحتنا نزع عالم زي حلفهما انتي سماي مدن فتر وإذا عالم يسوع كريستوس كمان انت رارينا وعينا تحتنو وهذا كله نصو أن نلعب أبعد تولدو تحت الناس بتقارينا عنا عاتكم قليتنا تعبيد كل عالمنا كله أنا نسخاتكم كنت تحت يقبعنا مالتي فرق جنزب كنا كله جنزب كنسلهم كل عالمنا جنزب كل فتواتنا جنزبن حلافي إلنا حولنا خلونا نكلالنا سكنا استوعب بوزحات مهارات سراتكم سانا نيرومين بوزحات سراتكم أمنقنا هفتمات نيرومين كخدو خلونا كابتي ناتون هفتس حيزو دخل خبز عالم زياس من عنده من قد قرنا سكن تمرتو خوننا لونس فتحات نحدث لكتوعوا إلى حكامسي سمعهم دو لا يسمعهم تخلص كي سبحان يرنا مالتي ما يبحق نفس نهار كابسي هيوتسي أنا مسخاتكم كلنا نحن نهار يقبال مالتي زوانا حيزاي كدن كابسنا كرسي معنا حاتكم كاني كم عينت كقاتمنا وخانهم فلتكن كلامنا إذا فديتنا حجي تي قال أملاخ تبلا ناقينا بتحد زيابير نكى زيابير عمنا إذا كفرنا مالتي حجي ننتهي نقدام وسيدو تعدام يتفتنا نزبل حتى أقدام من يمزل كوم تراينا منو قصاتي زبلي وانا قرص كثير هم كل كثير بس السعر يفتوني يوم مالتي نازي سعركم يلون منو قصات مالتي كلا يزوجنا نبي نبيت مقدسي أبيت ما دس وانا تغنيهم كانت ناي كانت صورم تعبيتي كقرمكم بس خير صنفهم سيطان قالي سعركم يوم سعر إلو بتربع علينا مالتي بس هاد سايف أورجنزر كصورم ناي نجستاتيو نجستات كا بجنزر هيوتن كيتفو نتاجرو مالتي نزوين أنا سعركم يلوم أنا نتقو كابزو وسيلو مع القدس قسطنطينوسي شنو أنا صحفيون زاتو نجستات عمو أنصار ناتون قالي نزنا مدري تعني تعيشون نزنا كي حسوا قالي لو صون زاتو نجستات كم زلوا قالي كلاتنا كنستوقل يقبلنا مالتي هجي اسم الترالزي نابتي وهذا كل يسوع كريستوس مسمته سيطان منو انتهى كل مالتي حافيري ناي تعجستي حتى أبنتكم حدا أبو نيرون مالتي إذا ما أبو زيهم أبعتونا أبعتي نور نيرون أفتبعت تخيلو كابزا بعد زياس أيوة سني باكا ناتي نقصي زخنا من هذا على يسوع كريستوس أبزي أخوينا خلنا خيلو نعمة تكيو تباكا سمعنا يتصابرون نقبل أبيلون نخل مسكملنا تقوليهم سيكانا يكسنا ناتي ونعين وما أفدك خوينا مالتي ما أيوة سني كيدان كاراتي لينو كريستوس أنا كي نقص لأنه هنا يمدري نعينه سواء كان تقلال المتعبي نعم تعرف من القصات حق تقبل تاريخ إذن الله سنو يطول السيطان شعو بترجعوا بقى تبقي رهاني مهم مالتهم السوق كان تخونهم قال سنزعتهم ندخل معرمتي بتعكس بقى كان تاجرهم مالتهم تقبلهم تحار عليهم وصل مسبنس زغل من تمن تبلو ملاح زيابير اليوم مالتهم من لا يخص حيلهم حتيتهم أنا دانات كحلاوي إذا كل غارنا ندعم عليه كايلو منك ملاح حجي سنتعجز كاي تكليت كايلو مالتي كمين سماري وين يميرون لك ملاح
نازل نقدر درجة أمس حلفوا قلنا عينتهم تقبل كيلو مالتي ملاخ كره كيلو مالتي تعكس تحتنا يا بوتاتنا قدامه تسيدي نحن قالي كابسن تاع ندبر لنا مالتنا كنا معار يقبعنا لك اسنا درس تراجعنا لكريستوس زحرسس ملاخ نزيهم إما قليلو مالتي أنا نسخاتكم ناسي قال سنترافينا ملاختي لما عين اليوم نقول نخون بحق بقعد تراجعنا قلنا بعيننا كريه بنا مالتنا مو ليس درجة خمسة زيادة رامنا كالي قدس وعد نايز زيادة رامنا مالتنا هجين كتصوم فرناهم اليوم أو جلمات يوم شديش عسرت حمش ترارينا نحن نستوعبه نبغى نصومنا نصوم مبزحتنا كما يتخونكم يدول لكم زلهم قالنا نحن كتن نصوم بزحات سماتنا زلنا بزي انت برديت يدول لكم دلهم مالت نايلكو قرصها قديفكا فابسها تقاليلكا تولع انت لاغونكا وين نذناينكو قرصها مشيت محلان فون عخدتكم ولا تلاغونكا بتس بار جانسر بيعات كبر زلنا عندك صوم يكون كم صوم زلنا عندك حق إن صوم زيادة دليل صوم انتهى ترى إلا قرصنا ترى نقرص بيننا تقرصنا ندخاتات كل يوم يقبلنا سأبي ملختنا إلهم ما عندي زيو أبوتا تديتا كواحد قد زمان فتشمو تكون تبا كستاينا برايو فروت قال زيناس كل عنا بقحف بزح على حكي نقولين كومن حكي تقالي أمسا ساعات سيادة نعلة الجراسيو أفضل قدنا تبرتو بهادرنا يخون بخالة بزحات وقنا نحن دلو يفلت يقبالنا خالد نايبا حكي أبوتا تديتا تحرات فلا من سياد لازم ندرس حسينا نزوق فوق قسيم نوقناتنا كنكون يقبالنا عن مسخاتكم مالتنا كورسنا دين ول عندنا وينا صوم زيابين قبلو نايبا حق حسب تراوينا تانا كورس اوتينا كابزا صراحه جميل كاس غابتن سي عندي معلتا تالوا كونكريت كنا نصقمات نحوزو ليه مساحدين مساحات وينا تمسحنا نطلب يدنا ابو بحق غالي زيادة راملا انت يقبلنا مالتي صومنا تقبلنا مالتي هذا زي حج لهم عندي أزاي تكسام وينا سوقنتي نوصدو خون حضرات لنا الله زيادة راملا مالتي لعل زينا نزيادة صحب صوت صوم انتهى ترايلنا مسخاتكم جنا كنت صوم كلهم رئيسكم تقبوا وقتكم تحصلوا زبل أو نجيلا مالتي رئيسي الحساب بسامنا يكون قد كاني بزيت ملكا يكون المصحف القدس ترجم عنه نازل مالتي رسول تحاسبه كلنا كله كني صوم صباح مجمعنا يومي القراءات له نفس أبوتنا كنروحهم نتراوح قالوا وين ولا بتليفون كنروحهم بديتها معي مالتي مس تظاهر عنا يوم دخول يقول نقر سلين زل الناس رات مالتي زي تلقي مالت كم السفكر إقرارهم يهاولوا ترجموا له كتير كيرلس مالتي زيتس فقرنا يدك سرات يلو والله مالتي مسفت قايمنا صوم ترى لنا دين صام حشنا كده نبركم مالتي قبلك اللي زعمي رامنا زعمي يسوق بلوت صوم بشهر مسلم صوم يسوق بلا مالتي مسحونا مسحفتنا مسخون الصلاة كيم ترى لنا قينا بك لبام سب حيال سب يغريت على حتى تكون مطلوب ولا تبدل السخاء تبدل كخلقة يغريتها نايتون عمتها صلاة مالتي زيادة حج بحلانا مزارب نكلام لنا ترى سخون الصلاة تقيمنا من صلاة لنا قينا مجمع زيتان بزح عندنا مساكا خمسة بزح كي تقول بس يعطوا لك أي نزل قرات زين حج كنسكم تخلص نكلام لنا مالتي ما خديها تعطوا لنا ولا تلقي لو خلوه ما عنده عيلة إذن سنجر كمو بنجها سلز على تزيد يغرى لنا بالتعمي هو تركب حاجة بتغوارنا ممكن أن نفسنا حتى ترالونا كانت عبوزات علونا نوم نغرب بنصح تنسحنا مثل نصوم زيادة نصوم ونصوم كخون مالتي إذا كنت بكاني زيادة يدك فرنا مالتي تعالوا إذا غاني دورونكم إيه لا يبحكي بزحت سبقنا توقنات بزح مالو وحج مالتي بعدنا دراغيتكم كلكم ودنا حتى يملي دولو حكيت ذاكي كنا نعزار بزلوه مالتي إزيو كنا حقوزهم يكبعنا مالتي بغال يقولوا خمس بالناس بكا نتي سفتر
እግዚአብሔር ኩሉ ፍጥረት በህይወታ ሆነስኩልና ናሐግስ ሕጂ ኣብ ሰዓት እዚ ማለት እዩ እዞም ገብካ እግዚአብሔር አምላክ ንፀጉ ገይሩ ይደግፈና ማለት እዩ ስለዚህ ደግሞ አንተ ኪዳን ነው ለደለና ያደና አድስድን ማለት ካብስ ትምህርት ዝድፍላ አይኮነን ማለት እዩ ከብዛ ኣብስ ንሳብ ንሶምዕ ፅናሕና ሲ ወዛቲ ኢለት ኢሉ ኣምፂኦ ፀኒሕ ማለት እዩ እንታይ ድብለሎ በቃ ሽንክ ፀውዐ ዝኽርክ ዝገበረ ብሽንክ ካኒ ንፅጉማት ንጡምያት ንኡስራት ሰናይ ነገር ዝገበረ በቃ ከመረል ከይሉ ዓብ ኪዳን ዝኣትውላ ዝዕለት እዚ ማለት እዩ ንሕና እሳ ኣመለክ በቃ ዕለክ ኣለኹ ወዲ ንሰማያት ይወሲድዋ ኣብቲ ክብርናቱ ደሎ ኣርእዋ ገና ብሂወታ ኮላ ማለት እዩ ኣብዚ ምድሪ በቃ ኣደይ መፂኺ ኢልዋ ማለት እዩ ብሓጎስ ኩሎም ቶም ቀዳሞት ኣቦታት በዓል ኣብርሃም በቃ ስርስ መሳገሪት ይኾንክና መርሰይ ወጣትና ኢሎም ተሓጒሳ ኣብ ገነት ውዒላ ፅራርያን ሪኣቶ መጨረሻ ግና ናበይ ይወሲድዋ ንመካነ ሲኦል ይወሲድዋ ማለት እዩ ኩለንተን ነብሳት ኣብዚ ምድሪ እዚ ብጣዕሚ ስጋ ናይ ዓለማዊ ከይዶም ቃል ኣምላኽ ዘይፈልጡ ሕጊ እግዚኣብሔር ዘይሕልው ዝነበሩ ሰባት በቲ ሓዊ ክሳቐዩ ምስራኤል ኣዝያ ርህርህቲ ስለ ዝኾነት በቃ ንብዓታ ብዙሕ ይፈሲሱ ንብዙሕ ናይ ሲኦል ሓዊ ከም ዘጥፍኦ ብትምህርቲ ቤተክርስትያን ይንገር ማለት እዩ ወዲ እዚኦም እንታይ ዝገበሩ እዮም እዚኦም ናብ ምድሪ ከሎ ሓጎሶም ዝወዱ ብምፅልኢ ብኩሉ ሓጢኣት ዝነብሩ ሕጂ ካኒ ተዓስቦም ይፍደይሉ እዮም እሞ እዚኦም ክድሕኑስ ኣነ እንታይ ክገብር ኣለኒ ኢላቶ ማለት እዩ እዚ ዕለት እዚ ቀሊል ዕለት ኣይኮነን ኪዳነ ምሕረት ኢልና ክንረኽቦ ከለና ብጣዕሚ ንኣመንቲ ክርስትያን ዓብይ ዋጋ ዘለዎ ዕለት እዩ ዕለት እዚ ማለት እዩ ዋ እነዚኦም ክመሓርቲ ኮይኖም ዳሞ በቃ ንስኽስ ክትነትለኪ ጥበብ እዩ ሕጂ ተጠቂሙ ኣብዚ ሽንክ ፀውዐ ሽዑ ዝኽርኽ ዝገበረ ንጦሙ ንፆሙ ንዝዓረቐ ደበለ እሱ ጥራሕ ደይኮነ ብሽንኩ እዩ ዝተፀውዐ ክምሕረልክስ በቃ ቃል ይኹነን ኢሉ ዓብይ ኪዳን ዝኣተወና እዚ ዕለት እዚ ማለት እዩ ማዕረገይ ንድንግል ማርያምን ሰዓብየ ነገር ብሕጉሳ እንታይ እንተራኢልና ሕጂ ንጡምያት ወገን ስለ ማርያም ኢልና ክንብል ኮንና እቶም ድልምኑ ተራስተውዒልና እንታይ ለመይ ድልምኑ ስለ ማርያም ብማሓቀል ንሕና ከዓኒ ስለ ማርያም በቃ ኢልና ክንብል ኮንና ናይ ብሓቂ ኪዳንካ ዝዘክር ትብል ርህርህቲ ኣዲ ኣደላትና እሞ እዚ ናይ ብሓቂ ኣብ ክስታይና ክንጥቀመሉ እግዚኣብሔር ይደግፈና እሞ ትፅረላ በረኸታ ረድኤታ ከዓኒ ኣብ ርእሲ ኩላትና ይሕደር ማለት እዩ ብሩኽ ፆም ይምፃኣና እዚ ፆም እዚ ናይ ብሓቂ ከምቲ እግዚኣብሔር ዝሕጎሰሉ ፆም ክንፀውም እዚ ኩሉ ክንብሎ ፅናሕና ብተግባር ክንገብሮ እግዚኣብሔር ኣምላኽ ይደግፈና በዚ ፆም እዚ ከዓኒ ነብስና ምስጋና ክኽበስ ሓጢኣትና ክድምሰስ መንግስቲ ኣምላኽ ክንወርስ ቅዱስ በዓል ናይ እግዚኣብሔር ኣምላኽ ይፍለና ንዝመሃረና ንዝመዓለና ንዝገሰፀና ከዓኒ ክብርን ምስጋናን ውዳሴን ኣምልኾትን ዕቤትን ስግደትን እግዚአብሔር አምላክ ይሁን። ስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ኣብ ከቱ ይሰብሐ ስሙ ለእግዚአብሔር አምላክን ወደ በኩሉ ቅዱሳን ቃለ ሕይወት يسمعنا ብድጋሚ ቃለ ሕይወት يسمعنا ካብ ሕጂ ኩሉ ግዜ ጾም ሩዕ ክሳብ ዝውዳእ ሰዓት 7 ኢና ቅዳሴ ክንኣቱ ኣይነ ድንጉልና ማለት ክንኣቱ ከለና ካልእ ሰዓት ሓደ ከዓ ሰዓታት ኣሎ ማለት እዩ ምሕዳር ሰዓታት ኩሉ ግዜ ሰዓት ሓደ ኣሎ ከም ኣብ ስክሪን ትሪእዎ ዘለኹም እነፍክሮ ኣቦና ሓውና ንዓርክናን ተኽለ ግዜ ኣስመሮም ብሕማም ምክንያት ዕለት 18 ወርሒ 2025 ዓሪፍዎም ዘሎ ንሓበርና መሪር ሓዘን ይስማዓና ሓዘን ገብረሉ ቦታ ኣብ ሶፊያ ምበር ኮይኑ እዚ ትሪእዎ ዘለኹም ማለት እዩ እቲ ሓዘን ዝካየደሉ መዓልትታት ከዓ ካብ ዕለት 21 ክሳብ ዕለት 23 እዩ ሎም መዓልቲ መወዳእታ ይመስለኒ ዘይተጋገየ ሕጂ ሰንበት ታሕተወት ዘላ ማለት እዩ ካብ ሰዓት 14 ካብ ሰዓት 2 ማለት እዩ ክሳብ ሰዓት 7 እቲ ቦታ ክፉት እዩ ኣብ ኮይና እግዚኣብሔር ይምሓርኩም ክንብሎም ናይ እግዚኣብሔር ኣምላኽ ሰናይ ፈቃዱ ይፍለልና ሰላም ይኩን ለአብየን የሚታቸው ለታኒ ለታኒ ፈለነ ለብሽናት ከሚት ለሐነት ምን አባረበት ለእግዚአብሔር ሞታን ማህሪዋን ከማን ተወሽ ተወሽ ያሄ ሸንፈን ሰማያ ተሰቢ
አንቺ ገባሪ ተሸናይ ኣብዚ ህፃን ጥዋፍ ወብዚ እናለሙ እግዚአብሔር መንፈስ ዓሽ መንፈስ ማይጎለና እግዚአብሔር هو تسنى كل تسرع أقول من سرعة تسرع الملون وتسنى من جابر أسمع كسر أبو جابر أسمع شيء أبو جابر أبو سمع تقول ملون كما هو من سيسال لسنا يخجل الله سنجعل كما نهدي لحزب أبسنا إذا أدرك يسوع سبحانه وتعالى كل الذي أكريت من يسعد ساعتان ما لبسني بثير ما يقول يسير أنا أبسنا أمرش تنقل بعدنا شون رسبس ما في التواصل أمرش بفاتي من في متاسيف في كمسلا يا بيت شدار يسني من هذا وكل رجل فسوس كبيرة سأبني سكن فرم يا من الله سلام فوق بسلام يا بيت Esse balde também.